दावत देना चाहूँगा कारी और नात खां मलेशिया से जनाबे अयमन रिजवान तशरीफ ला रहे हैं आपकी पुरजोश तालियों के साथ। अस्सलामु अलैकुम, अहलन व सहलन। أعوذ بالله من الشيطان الرجيم يا رحمن يا رحيم بسم الله الرحمن الرحيم يا رحمن يا رحيم ولما جاء موسى لميقاتنا وكلمه ربه الله أكبر ما شاء الله عليك. قال رب أرني أنظر إليك. الله أكبر ما شاء الله أيمن ما شاء الله ما شاء الله. قال لن تراني ولكن انظر إلى الجبل فإن استقر مكانه فسوف تراني. ما شاء الله ما شاء الله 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 ما شاء الله. فلما تجلى ربه للجبل جعله دكا وخر موسى صعقا. ما شاء الله ما شاء الله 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 ما شاء الله. فلما أفاق قال سبحانك. الله أكبر الله أكبر ما شاء الله ما شاء الله عليك ما شاء الله. बहुत खूब. فلما أفاق قال سبحانك تبت إليك وأنا أول المؤمنين. الله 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 يبارك فيك ما شاء الله الله الله. جميل. قال يا موسى إني اصطفيتك على الناس برسالاتي وبكلامي. الله الله فلما تجلى تجلى ربه للجبل جعله دكا وخر موسى صعقا. فلما أفاق قال سبحانك. الله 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 الله. فلما تجلى فلما تجلى ربه للجبل جعله دكا وخر موسى صعقا. سبحان الله. جعله دكا وخر موسى صعقا. الله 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 ما شاء الله عليك. فلما
الله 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 سبحان الله ما أفاق قال سبحانك فلما أفاق قال سبحانك الله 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 فلما أفاق قال سبحانك حسنين سبحانك فلما أفاق قال سبحانك تبت إليك وأنا أول المؤمنين الله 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 فلما أفاق قال سبحانك تبت إليك تبت إليك تبت إليك تبت إليك ما شاء الله. تبت إليك وأنا أول المؤمنين سبحان الله الله يبارك فيك الله يبارك فيك حامد ما شاء الله عليك فلما أفاق قال سبحانك تبت إليك وأنا أول المؤمنين الله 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 ما شاء الله أيمن أحسنت أحسنت أيمن ما شاء الله برافو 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 ما شاء الله سبحان الله. واہ. ما شاء الله فلما أفاق قال سبحانك الله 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 ما شاء الله الله. ما شاء الله فلما أفاق قال سبحانك حسن سبحان الله. جزاك الله. سبحانك الله الله سبحانك الله سبحانك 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 تبت إليك وأنا أول المؤمنين قال يا موسى قال يا موسى إني اصطفيتك على الناس برسالاتي وبكلامي فخذ ما آتيتك الله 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 ما شاء الله ما شاء الله حامد المبدع الله يبارك فيك الله سلامتك. جزاك الله. فخذ ما آتيتك وكن من الشاكرين الله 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 قال يا موسى اللهم اجعلنا منهم قال يا موسى إني اصطفيتك. قال يا موسى إني اصطفيتك ما شاء الله أيمن
إني اصطفيتك على الناس برسالتي وبكلامي فخذ ما آتيتك. الله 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 الله. أحسنت. ما شاء الله ما شاء الله. برافو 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 برافو. ما شاء الله عليك. فخذ ما آتيتك وكن من الشاكرين. الله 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 الله. أحسنت أحسنت. فخذ ما آتيتك وكن من الشاكرين. الله ما شاء الله. وكتبنا له في الألواح من كل شيء موعظة وتفصيلا لكل شيء. كل شيء فخذها بقوة. الله الله. ما شاء الله ما شاء الله ما شاء الله. وتفصيلا لكل شيء فخذها بقوة وأمر قومك يأخذوا بأحسنها. क्या कहने क्या कहने क्या कहने. बेखुआ अयमन अयमन बेखुआ जी पढ़ो बेखुआ बेखुआ पढ़ो बेकुवा सुनो सुनो हामिद وكتبنا له في الألواح من أول آية إلى فخذها بقوة. बेकुवा जी وكتبنا له في الألواح من जी strongly strongly. okay قوي. وكتبنا له في الألواح من كل شيء موعظة وتفصيلا لكل شيء فخذها بقوة. ما شاء الله عليك ما شاء الله عليك ما شاء الله. وتفصيلا لكل شيء فخذها بقوة. क्या कहने. وتفصيلا لكل شيء فخذها بقوة. أيوة الله يا رحمن يا رحيم. جاري ركن جاري ركن ما شاء الله. فخذها بقوة وأمر قومك يأخذوا بأحسنها. سأريكم دار الفاسقين. سأريكم دار الفاسقين. سأريكم دار الفاسقين. أي والله الله. سأريكم دار الفاسقين. الله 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 الله. بسم الله الرحمن الرحيم. أي والله الله يا رحمن يا رحيم. القارعة ما القارعة وما أدراك ما القارعة.
نستجير بالله نستجير بالله. الله الله. يوم يكون الناس كالفراش المبثوث. الله الله، ما شاء الله أيمن، الله يبارك فيك أيمن. وتكون الجبال كالعهن المنفوش. الله الله الله، ما شاء الله. نعم. وتكون الجبال كالعهن المنفوش. معاني के पेश नजर. وتكون الجبال كالعهن المنفوش. الله الله الله، ما شاء الله ما شاء الله. فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية. اللهم ارزقنا يا رب، اللهم اجعلنا. ما شاء الله ما شاء الله. من ثقلت موازينه فهو في عيشة راضية. فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية. الله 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 الله. فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية. فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. मैं एक बात कहूँ, ये बहुत अहम नुक्ता है। देखें इन आयात में जो तौरात के हवाले से हैं साफ कहा गया है फ़ख़ुज़हा बिक़ुव्वतिन वअमुर क़ौमका यअख़ुज़ू बिअहसनिहा। इससे पहले कहा फ़ख़ुज़ मा आतैतुक। देखें आसमानी किताबें क्या कहती हैं, कहती हैं फ़ख़ुज़हा बिक़ुव्वा, मजबूती से थामे रहो। या यहया खुद। और दूसरी तरफ से भी व अमुर कौमका या खुजूब अहसनहा, यानी अपनी कौम को भी हुक्म दो कि वो भी बेहतरीन पर अमल करें और मजबूती से थाम लें। बहुत खूब। देखें आसमानी किताबें सिर्फ अखलाकी नसीहतें नहीं देती बल्कि फ़िरऔन से मुकाबला भी करना है, माशरे की तामीर भी करना है, समाज में फैली बदअनवानियों से मुकाबला भी करना है और ज़ालिमों और दुनिया परस्तों के सामने साबित कदम भी रहना है। ये सब करना है और ये काम आसानी से नहीं होते। या यहया खुज़िल किताब बिक़ुव्वा, यहाँ एक उन्सुर जिसे क़ुव्वत और इस्तिक़ामत कहते हैं। अब मैं सूरह जिन की एक आयत पढ़ूँगा, इंशाअल्लाह बरादर सैयद हसनैन इंशाअल्लाह तिलावत करेंगे, बल्कि हिफ्ज़ भी कर लें इसे। व अन लव इस्तक़ामू अला तरीक़ा लअस्क़ैनाहुम माअन गदक़ा। अगर इस्तिक़ामत करें किसी एक रास्ते पर, तरीक़त हर रास्ता है, मख़सूसन बड़ा और मुश्किल रास्ता। अगर इस्तिक़ामत करेंगे तो लअस्क़ैनाहुम, हम उन्हें पिलाएंगे, माअन गदक़ा, हम उन्हें ग्वारा पानी पिलाएंगे, हम उन्हें मीठा पानी पिलाएंगे। आप तिलावत करें, मैं बाद में मज़ीद वज़ाहत करूँगा।
احسن حسنین احلا من العسل یا حلو توجہ کریں. احلا من العسل. احسنت. دیکھیے کبھی ہم کسی کام میں محنت تو کرتے ہیں مگر آدھے راستے میں چھوڑ کے چلے جاتے ہیں، کسی اور کام میں لگ جاتے ہیں، دوسرا کام کرنے لگتے ہیں. نتیجہ یہ نکلتا ہے کہ منزل تک نہیں پہنچ پاتے، بس تھکن رہ جاتی ہے. ہر کامیابی کے لیے استقامت اور ثابت قدمی ضروری ہے. یہی اصول سیاسی مسائل میں بھی ہے، سماجی مسائل میں بھی ہے اور پرسنل زندگی میں بھی ایسا ہی ہے. ذرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی مثال دیکھیں. جب وہ قبر پہ پتھر رکھ رہے تھے، لحد بنا رہے تھے، ایک شخص نے کہا حضور قبر کا پتھر اتنا مضبوطی سے کیوں رکھ رہے ہیں؟ یہ تو ٹوٹ جائے گا، بکھر جائے گا. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں جانتا ہوں کہ یہ ٹوٹ جائے گا، وَلَكِنَّ اللَّهَ سُبْحَانَهُ يُحِبُّ عَبْدًا إِذَا عَمِلَ عَمَلًا أَتْقَنَهُ. اللہ ایسے بندوں کو پسند کرتا ہے جو ہر کام مضبوطی سے کریں، محکم انجام دیں. دیکھیے یہاں تک دنیاوی کاموں میں بھی نقل ہوا ہے. من کسل فی امر دنیا وہوا فی امر الآخرت اکسل. جس طرح کوئی دنیاوی کام سستی سے کرے، منہ بنا کر، بوجھل انداز میں، تو آخرت میں بھی یہی کیفیت ہوگی. یہی دنیا جہاں انسان رہتا ہے، یہی سبق جو وہ پڑھتا ہے، یہی کام جو انجام دیتا ہے، چاہے وہ سیاست کا ہو، کسی دفتر کا ہو، حکومت کا ہو یا تعلیم کا. ہر کام میں مضبوطی ہونا چاہیے. پہلے اپنے کام کو محکم بناؤ، پھر خود مضبوط بنو. فخذها بقوہ، پہلے خود مضبوطی سے انجام دو. جب خود انجام دے لو تو وَأْمُرْ قَوْمَكَ يَأْخُذُوا بِأَحْسَنِهَا، اپنی قوم سے بھی کہیں کہ وہ بھی بہترین طریقے سے انجام دیں. لَوِ اسْتَقَامُوا عَلَى الطَّرِيقَةِ لَأَسْقَيْنَاهُمْ مَاءً غَدَقًا. ماشاءاللہ، بہت بہت شکریہ جناب. ماشاءاللہ. جناب ایمن رضوان ملک ملیشیا سے تشریف لائے. بہتر ہوگا رمضان کے مہینے میں وہاں کے کچھ آداب و روایات کے بارے میں ہمیں کچھ بتائیں تو لطف آئے گا. بہت اچھا خیال ہے. شکر ہے اللہ کا، میں واقعی بہت خوش ہوں کہ آپ کا مہمان ہوں. یہ میرے لیے خواب جیسا موقع ہے کہ میں شیخ شاکر نجات اور دوسرے اساتذہ کو قریب سے دیکھ رہا ہوں. الحمدللہ. جی حامد. ملیشیا سے یہاں آئے ہیں صرف یہ جملہ کہنے. حرام علیک. اوکے، ملیشیا میں افطار یعنی ملیشیا میں افطاری یعنی سب مسلمان اذان کے بعد مسجد جاتے ہیں، اذان کے بعد، اور سب اکٹھے ہو کر افطار کرتے ہیں ایک ساتھ. سامنے تصویریں دیکھ رہے ہیں افطار کے وقت ملیشیا کے دسترخوان اور وہاں کے معزز مسلمان. اوکے جی الحمدللہ، بہت رونق ہوتی ہے. دنیا کے بیشتر ملکوں میں رمضان سب سے اہم موقع ہوتا ہے اور ملیشیا بھی انہی میں شامل. جی تمام. جی آپ نے تو پوری دنیا دیکھی ہے، بہتر بتا سکتے ہیں. یہاں مسجد پوترا جیا ہے. یہ ملیشیا کی رسم ہے. مسجد پوترا جیا. مسجد پوترا جیا. پوترا جیا یعنی حکومت کی مرکزی مسجد. جی میں بھی گیا ہوں وہاں. حامد وہاں گئے ہیں، انہوں نے وہاں پر تلاوت کی ہے. آپ نے تلاوت کی ہے نا وہاں پر؟ ہلو انگریز. جی تلاوت کی ہے وہاں آپ نے؟ جی سے تلاوت کی ہے وہاں پر. اچھا تو یہ معاملہ ہے، گروپ بنا لیا ہے، ٹیم. سید جلال جی جناب، میں سب کے ساتھ ہوں، حامد کے ساتھ بھی ہوں، استاد احمد کے ساتھ بھی ہوں، اسمارٹ مین ابو القاسمی صاحب کے ساتھ بھی ہوں، خود آپ کے ساتھ بھی. یہاں سب کے ساتھ نہیں چلے گا. بڑی بڑی افطار پارٹیوں کے علاوہ بھی جو بہت سارے اسلامی ملکوں میں جن میں ملیشیا بھی شامل ہے، دوسرے پروگرام بھی بہت دھوم دھام سے بناتے ہیں، خاص طور پر شادیوں کی رسومات. بس اسی طرف اشارہ کرنا تھا. جو لباس میں نے پہنا ہے یہ ہمارے ہاں شادی کے موقع کا خاص لباس ہے. خواتین کا بھی اپنا مخصوص لباس ہوتا ہے. تو خود ان کی شادی ہو گئی ہے، عقد ہو گیا ہے؟ نہیں، ابھی شادی نہیں کی ہے. واہ، تو صرف بتا رہے ہیں. ابھی تو صرف 21 سال کے ہیں. شادی کا جوڑا پہن رکھا ہے، مطلب شادی کے لیے بالکل تیار. شادی میں اس طرح کا لباس پہنتے ہیں یا دولہے کا لباس ہے؟ نہیں، جو لباس پہنا ہے دولہے کا جوڑا. جی یہ دولہا کا لباس ملیشیا میں مخصوص ہے دولہا سے. جیسے ہمارے یہاں کوٹ پینٹ. احسن، ماشاءاللہ، بہت خوب. اب جب ملیشیا کی شادی کی رسمیں سن لی تو اب سنتے ہیں سید جلال سے افغانستان کی شادیوں کے بارے میں. افغانستان میں جو کچھ رسمیں ہمارے یہاں پائی جاتی ہیں اس میں ایک رسم ہے تلوار چلانے کی، جس میں شادی کے دن، شادی کے موقع پر دولہا دلہن کے قریبی رشتہ دار تلوار چلاتے ہیں، لیکن ایسا نہیں کہ ایک دوسرے کو مار کے ختم کر دیں. یعنی تلوار بازی کی نمائش ہوتی ہے جیسے ہمارے یہاں لاٹھیوں سے. جی ایک اور چیز جو رسموں میں بڑی عجیب ہے، ویسے عجیب نہیں لیکن ہے، ہمارے یہاں پائی جاتی ہے، یعنی وہ رسم وہ یہ کہ جس وقت دولہا دلہن ایک دوسرے کو پہلی بار دیکھنا چاہتے ہیں تو یہ ایک دوسرے کو اس انداز میں دیکھتے ہیں کہ ان کے سامنے ایک آئینہ ہوتا ہے اور ان کے بیچ میں ایک قرآن ہے. اسے ہم کہتے ہیں آئینہ مصحف.
एक ये बात। दूसरी बात ये कि जिस वक्त दूल्हा आता है दुल्हन के घर और दुल्हन का हाथ पकड़ के उसे उसके घर से ले जाना चाहता है, तो उस वक्त सेब जनी होती है, यानी सेब जनी, यानी सेब फेंकते हैं, यानी दुल्हन जहां भी है सेब उसके ऊपर फेंकते हैं। तो खैर ये तो उसकी किस्मत की बात है। और उसे इस तरह से फेंकते हैं कि सैयद जलाल कौन किसको मारता है? वो दामाद और दुल्हा फेंकता है दुल्हन के सर पे। एक और रस्म यह है कि जब दोनों दुल्हा और दुल्हन दुल्हा के घर पहुंचते हैं और बैठना चाहते हैं तो मुकाबला होता है। उसमें हर कोई चाहता है कि दूसरा पहले बैठे। मतलब यह कि दुल्हा और दुल्हन मुकाबला करते हैं कि कौन देर में बैठेगा। जो पहले बैठ जाए वो कमजोर समझा जाता है। अगर दूल्हा हामिद हो और उसकी बीवी ज्यादा देर तक खड़ी रहे और हामिद पहले बैठ जाए तो समझ लीजिए कि हामिद बीवी का गुलाम। हाँ बिल्कुल ठीक कहा। हामिद तो बिल्कुल जमीन में चिपक के बैठ गए हैं। अच्छा सैयद जलाल, अब जबकि आपने ये सब बताया, हर शादी की बरकत कुरान व अहले बैत के नाम से होती है। एक कलाम अहमद रिजवान साहब जो हमारे मेहमान हैं सुना दे इस बाबरकत महीने में। पहले वो, फिर उनके साथ आप भी शामिल हो जाएं। सबसे पहले अफगानिस्तान के बहादुर और बाहिम्मत लोगों के एहतराम में जोरदार तालियां। माशाअल्लाह, माशाअल्लाह। اللهم صل وسلم وزد وأدم وأنعم وتفضل وبارك بجلالك وكمالك على زين عبادك وأشرف عبادك أسعد العرب والعجم وإمام طيبة والحرم أبي القاسم أبي القاسم سيدنا ومولانا محمد وسلم ورضي الله تبارك وتعالى عن كل الصحابة رسول الله أجمعين. صلى الله على محمد صلى الله عليه وآله صلى الله على محمد صلى الله عليه وآله صلى الله على محمد صلى الله عليه وآله صلى الله على محمد صلى الله عليه وآله. طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع. طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع. أيها المبعوث فينا جئت بالأمر المطاع جئت شرفت المدينة مرحبا يا خير داع. طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع. أيها المبعوث
جئت بالأمر المطاع جئت شرفت المدينة مرحبا يا خير داع طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله ما شاء الله बहुत शुक्रिया। ما شاء الله ما شاء الله